ها ڳجهارت چئي ٿي، راڻو ته وڏي ذات هو، پر مون سان ويو جنگ جا ڪري، هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سگهڙ واه واه واه، راڻو ته وڏي ذات هو، پر مون سان ويو جنگ جا ڪري. پر مون سان ويو جنگ جا ڪري. واه سائين واه، ذات، ذات سائين بخاري ڪونه هو، ذات سائين سيد ڪونه هو، مير ڪو پير ڪونه هو، ذات يا سائين بخاري ڪونه هو. بچ سائين اڃا بچ. واه سائين واه، ذات، راڻو ته وڏي ذات هو، پر مون سان ويو جنگ جا ڪري. پر مون سان ويو جنگ جا ڪري. ذات، ذات، ذات سائين ڇا هو؟ پالاري ذات نٿي چئي، ذات سائين چونڊاڻي نٿي چئي، ذات مري ڪي شر نٿي چئي، ڪي جوڳي ڪي سامي نٿي چئي، ذات. بچ سائين اڃا بچ. ذات سائين ڀرٽ نٿي چئي، ذات کدري نٿي چئي، وريا نٿي چئي، ذات يا سائين گنجا ڪي ٺوڙها نٿي چئي، ڪي ڏائڻا ڪي قرآني ذات نٿي چويس. بچ سائين اڃا بچ. واه سگهڙ واه، ذات يا، ذات يا سائين ڪي ماڇي نٿي چئي، ڪي سولنگي نٿي چئي، ڪي ڏيپارجا نٿي چئي، ڪي ڀرٽ نٿي چئي، ڪي جلباڻي، ڪي سائين جوڳي، ڪي سائين ڪانيا، ڪي چانڊيا، ڪي سائين سما، ڪي سنڌي، ڪي مهاڻا، ڪي ميربر، ڪي انڙ نٿي چوي ذات. بچ سائين اڃا بچ. واه سگهڙ واه، راڻو ته وڏي ذات هو، پر مون سان ويو جنگ جا ڪري. پر مون سان ويو جنگ جا ڪري. واه سگهڙ واه، ذات وڏي ذات هو، سائين ذات ڇا هو، ذات سائين بادشاهه هو، حڪمران هو، سائين حاڪم هو، سائين بهادر هو، سائين دلير هو راڻو، سائين دلير هو راڻو. بچ سائين اڃا بچ. واه سگهڙ واه، واه سگهڙ واه، ذات، ذات سائين ڪنڀر ڪونه هو، ذات جو ڪو مير ڪونه هو، ذات جو سائين ڇا هو، ذات جو سائين ڪو نماڻي ڦوٽا نه هو، ذات جو، ذات جو سائين ڪو بوبڪ نٿي چويس. بچ سائين اڃا بچ. واه سگهڙ واه، راڻو ته وڏي ذات هو، پر مون سان ويو جنگ جا ڪري. راڻو ته وڏي ذات هو، پر مون سان ويو جنگ جا ڪري. جنگ جا ڪري، جنگ جا سائين طوفان نه ٿي چئي، جنگ جا ڪي سائين خيما نه ٿي چئي، جنگ جا سائين ڪي ضرب نه ٿي چئي، ضرب جنگ جا. بچ سائين اڃا بچ. جنگ جا سائين ڪي فتح نه ٿي چئي، جنگ جا ڪي سائين نقصان نه ٿي چوي، ڪي سائين بم، ڪي گولا، ڪي بارود نه ٿي چويس. بچ سائين اڃا بچ. واه سگهڙ واه، جنگ جا، مون سان ويو جنگ جا ڪري. مون سان ويو جنگ جا ڪري. جنگ جا ڪي سائين زخمي نه ٿي چوي، جنگ زنگ جنگ جا سائين ڪي هٿيار نه ٿي چوي، ڪي سائين ڪرف ڪڙا، ڪي سائين خنجر ڪي نه ٿي چئي، ڪي تلوار نه ٿي چويس. بچ سائين اڃا بچ. واه سگهڙ واه، جنگ جا، جنگ جا سائين ڪي سائين ڀاڙيا، ڪي ڀوتا نه ٿي چئي، ڪي خيما نه ٿي چوي، جنگ جا ڪي سائين پياسا نه ٿي چئي، ڪي جڏا، ڪي منڊا، ڪي سائين سڌا، ڪي سائين لنگڙا لولها نه ٿي چئي، جنگ جا. بچ سائين اڃا بچ. جنگ جا سائين ڪي ارادا نه ٿي چئي، ڪي صلاح نه ٿي چوي، جنگ جا ڪي طوفان نه ٿي چوي، ڪي ميدان نه ٿي چوي، جنگ جا. بچ سائين اڃا بچ. واه سگهڙ واه، راڻو ته وڏي ذات هو، پر مون سان ويو جنگ جا ڪري. پر مون سان ويو جنگ جا ڪري. جنگ جا ڪري، جنگ جا سائين ڪي نياپا ڪي سلام نه ڪري ويو. بچ سائين اڃا بچ. واه سگهڙ واه، مون سان ويو جنگ جا ڪري، جنگ جا، جنگ جا سائين ڪي اونها نه ٿي چوي، جنگ جا ڪي سائين ڪي خطرناڪ ڪي خوف نه ٿي چوي، جنگ جا ڪي سائين زلزلا نه ٿي چوي، جنگ جا سائين. ڳجهار ته ڀڳي ٿي زلزلا. جنگ جا زلزلا. زلزلا. واه سگهڙ واه، مس مس ڪا ڳجهارت ڀڳي آ، اسان جا ته پگهر ڪڍي ڇڏيا ٿي. سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو ته ڇا ٿي چئي ڳجهارت؟ اها با ڳجهارت بلڪل سڌي ٿيندي. ذات يا ٿئي ڪمياگر، جنگ جا ٿئي زلزلا، چئي ٿي راڻو ته وڏو ڪمياگر هو پر مون سان ويو زلزلا ڪري. واه سائين واه، واه واه، ذات سائين ڪمياگر، واقعي ذات ڪمياگر آهي ۽ جنگ جا زلزلا. چئي ٿي راڻو ته وڏو ڪمياگر هو پر مون سان ويو زلزلا ڪري. واه سائين واه، واه واه، واه سگهڙ واه، تمام سهڻي زبردست ڳجهارت هئي دوستو. هي ويڊيو توهان کي هي ڳجهارت توهان کي وڻي ته اسان جي هن ننڍڙي چينل کي اسان جي محنت کي لازمي سبسڪرائب ڪندا چينل کي ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت ساٿ سلامت.